أرست زينام قدماء منستر أبي أحمد لومي من قصص لمعات كوريدور كتما بحر دار تعذيبهم ኢትዮጵያ ቁጠባዊ ውህደት አፍሪካ ዘቀላጥፍ መሰረተ ልምዓታት ኣብ ምህናጽ ብትኹረትና ስርዓት ምዃና ገሊጹ ካብ ዜና ወፃኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ስምምዕ ደው ምባል ተኽሲ ሩስያን ዩክሬንን ምስ ፕሬዚዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ከም ዝዛተዩ ኣፍሊጦም سلام زخوركم تملكتنا كمي تمسيو لكع ساعات حدا خوينو كم تلمود نسعات زحزنا زيناتات حيزه قريبه لخو زيناتات ندمرحكم ساهم صنح حنا ابراهيم فسايم فلما بحصر زيناتات كنجمر قدماء منستر ابي احمد زسنادولنا مرها غبري افطار اثيوبيا نسدتنياتات زلوا كبري بتكبار زر اي ايو كبلو اب اثيوبيا زنبر سدتنياتات استفلالي حغرات غليصوم توم قدماء منستر اب اثيوبيا نزنبر سدتنياتات استفلالي حغرات اب هاغراوي بيت منغستي مرها غبري افطار مكيادو ميفلت ابتي مرها غبري استرخبو سدتنياتات استفلالي حغرات ኢትዮጵያ ኣብ ዋን ጸገምና ብዝበጽሐትልና በዓልቲ ውዕለታና አይሎም እቲ መርሃ ግብሪ ኢፍጣር ኢትዮጵያ ንስደተኛታት ዘለዋ ክብሪ ዘርኢ ከም ዝኾነ እውን ተዛሪቦም ኣለዉ ኢትዮጵያ ንኩሎም ስደተኛታት ግቡእ ሓልዋን ክንክንን እናገበረት ምዃና እቶም ስደተኛታት ተዛሪቦም ኣለዉ ዋና ዳይሬክተር ግልጋሎት ስደተኛታትን ተመለስቲን ጠይባ ሐሰን ኣብቲ እዋን ኢትዮጵያ ልዕሊ 1.2 ሚሊዮን ስደተኛታት ዝተፈላልያ ሃገራት ብምቕባል እናተኣናገደት ምዃና ተዛሪበን እዚ ድማ ንኢትዮጵያ ኣብ ዓለም ለኸ ደረጃ ስደተኛታት ብምቕባል ግቡእ ሓለዋን ውሕስናን ብምግባር ተጸራሒት ከም ዝገበራ ገሊጸን እየን ኣብ ብሄራዊ ቤተ መንግስቲ ኣብ ዝተኻየደ መርሃ ግብሪ ኢፍጣር ካብ 12 ሃገራት ዝመጹ ስደተኛታት ከም ዝተሳተፍሉ ብምሕባር ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ በብዓመቱ እዚ ሰናይ ተግባር እናወገኑ ምጽንሖም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ ኢትዮጵያ ቁጠባዊ ውህደት አፍሪካ ዘቀላጥፉ መሰረተ ልምዓታት ኣብ ምህናጽ ትኹረት ብምግባር እናሰርሐት ከም ትርከብ ፕሬዚዳንት ታዬ አጽቀሥላሴ ገሊጾም መበል 57 ጉባኤ ሚኒስትራት አህጉራዊ ፋይናንስን ቁጠባዊ ሃፍትን ኮሚሽን ኢኮኖሚክ አፍሪካ ኣብ አዲስ አበባ ይሳለጠሎም ፕሬዚዳንት ታዬ ኣብቲ እዋን ኣብቲ ጉባኤ ኣብ ዘመሓለፎ መልእኽቲ አፍሪካ ስግግር ዕቤት ቁጠባ ንምግባር ኣብ ወሳኒ ምዕራፍ ታሪኽ ትርከብ እዮም ኢሎም ንነዊሕ እዋን ስርዓት ንግዲ አፍሪካ ዕንቅፋት ዝኾኑ ጉዳያት ንምፍታሕ ጭቡጥ ስጉምትን ስትራቴጂካዊ ቆራጽነትን የድሊ ምባሎም ተሓቢሮም በዚ ድማ አህጉራዊ ስምምዕ ነፃ ንግዲ አፍሪካ ካብ ምጽዳቕ ሓሊፉ ናብ ተግባር ምልዋጥን ዕዉት ሃገራዊ ኮሚቴ ምትሕባርን ኣዋዲድካ ብቆራጽነት ምስራሕ ከም ዝግባኦም ተዛሪቦም ሃገራት አፍሪካ በመሰረተ ልምዓት ኢንቨስትመንት ታወት ዝተወሰኸሉ መፍራይነት ዕቤት ምርምር ፓን አፍሪካን ግልጽን ተገምገምትን መስርሕ ኢንቨስትመንትን ዓቕሚ ዲጂታል ቁጠባ ምጉልባትን ከም ዝግባውን ኣገንዚቦም ኣብ ዕቤት ደቀቕቲ ኣናእሽተይን ማእኸለዎትን ኢንተርፕራይዛት ኣብ ምትእስሳር መሰረተ ልምዓት ፈጠራ ዕድል ስራሕ ተሳትፎ ደቂ ኣንስትዮን ኣብ ምዕባይ ዓቕሚ ኣህጉራዊ ዲጂታል ስርዓት ዕድጊትን ብስፍሓት ምስራሕ ከም ዘድልውን ገሊጾም እዮም ብመንጸዚ ኢትዮጵያ ንውህደት ንግዲ አፍሪካውያን ወሳኒ ግደ ዝጻወቱ ስራሕቲ ዝርግሐ መሰረተ ልምዓታት ትኹረት ብምግባር እናሰርሐት ምዃና ኣፍሊጦም ኢትዮጵያ ዞባዊ ሰላም ንምርግጋጽን ብምሕዝነት ዝተጣየሸ ልምዓት ንምጉልባትን ኩለ መዳይ ስራሕቲ እናወገነት ምዃና ሚኒስትር ሰላም መሐመድ ኢድሪስ ገሊጾም
تو منستر مس امباسادر هندي اب إثيوبيا أنيل كومار عبد تجاوبرا سرعة فيدراليزم أمام محدار جونسن قداي أتحزا بزهانة تنزاتيوم هندي كم إثيوبيا بزها ما ننزل له حجر مخانا بمحبار أب محدار جونسي سرعة فيدراليزمن أب قداي أتحزا بزهانة إثيوبيا كاب هندي بزح لمدتات كتوسد يعلم كم هاجر زلوت أجمعات بزاتن مخكرن أم مسرتها قدات أب مرجدا نمبزع حجراوزته ناتقايد مخانو قليس يوم إثيوبيا زواوي سلام نمرقاقاتن بمحزنات استدرخة مسارة المعات المقلوباتن كل مدى سرحتي النعممت كم تركبون توم أمباسادر قليسهم أمباسادر هندي أنيل كومار إثيوبيا ببوانو زقات موازلوت أقامات اتفتح له من قدن حدوش بوليتيكا وبهالي مناتن اتكايدو من قصقاسات من عدوم كابتي منستر ترقب حبري تيردم ركب إثيوبيان هندن نوح زمانات زوطر مخانو بمحبار أبا كتالي التجاوبرا سرعة فيدراليزم ممحدار جونسن أبا قداية تحازا بزهانتن بمتحبار كمتسرح أرقاقيسهم لعلوت حلفتي مكلخال تنزانيا أبا ممحدار مربب حبريتان دحنتن إثيوبيا عدة الساليدهم عبودتهم نايتي تكال ماخل معات كلت بعرس عقمي زلمعو قلقالوتات حبريتان كوميونيكيشنن كوموغن كالوت قلقالوت فريات تكنولوجي معزابهم كابتي بمحدار زي ترخب حبريتا يردم وانا دايركتوريتي بمحدار تعقست حميد تي تكال زي تواب حلافنت نموطا برئيس عقمو نالمعوم بزعبا زركو فرياتاتن قلقالوتاتن نتوم عدتنياتات قلصا غيرن هالوم معد زينا يقصل تملكتي حزد ما بزرزرنا بحزنام زيناتي كحلفكم قدما مستر أبي أحمد لومي من قصقاص لمعات كوريدر كتما بحر دار تعذبهم ثم قدما مستر بحر دار وكبتن بتفطرو زي تعدلتن كتما يزبلو كوينوم أبا وشتي صقم كوينا سرحتي لمعاتا تسالت مهلاو دمام كاب كالوت كتماتات فلي يبلايلوم جيتاچو عالمو توساق اللوو قدماي منستر أبي أحمد أبي كتما بحر دار زركبو من قصقاص سراحة المعات كوريدر عودة الساليطهم توم قدماي منستر أبوان تعودتهم نستصرحو سراحة المعات نئيدهم بتدقاقامي اندانساهوت يكوريدر لمعات يمنلو بتدقاقامي كم زلعالكوو لمعات كوريدر النبلو بروجكت معادي النبلوم ننبينهم دون تبلو دسيت يوم نصوم من تراقبو يوم صباقة حجر صباقة كوابي كب أبيلوم زرقيوو كم تذكروو أبي غوندر كوابي بياسا كساب ايربورت جمرنا يسرح على يوم كاب غوندر ايربورت كساب غورغورا زلو منقدي بزح رحوق زبال ايكونن منقدي حدا ساعاتيو بعلو غورغورا ون صبو كوينو تسرحيو كاب غورغورا دما طانا كساب بحر دار يرخبو يوم ازي ابزي نريو زلنا هوتيل لك اب غورغورا كم استسرح عينت يوم اتوم قدما منستر بحر دار وقبتن بتفطرو تعدلتن كتما مخانات زغلص خوينوم كابو بزحشن ختصبق زخلو سرحتي كم زدليوام معيدوم بحر دار مچم وبنات بتفطرو يتعدلشنات بحر دار وقبتيا بتفطرو تعدلتيا كباب ايرا مچويو نعو بسمع مع منقدي قدم كبل كم زرأخموو فلاي ناي اغرنيا منقدي ازيو سفيح بزخونه ملكعون بابزح دما غرانايت استحاوسو كوينو تسرحيو ازي سب اغرو نخنقساقسن ببسكليت نخغعازن ازيو مچويو كاون لعلغن ازيو زغرم سراح اب بحر دار زرأخوو قدم حزي اتي محبرسب نطانا بقليلو ايرخبن نيرو بركز زبل بوتا تخفيتو سب እናተንቀሳቀሰ ንክሪኦን አቡ ከባቢ ንከደስን ዘቕል ዘደንቕ ስራሕ ተሰርሕዩ قدما منستر أبي سرحة المعات كوريدر بحر دار
مرأيا تجهاتن صعرن توم رئسم محدار تكل المخانو قليصام يتسربت منجر سناي يأمرار تجات يأمرار طرد استسرح له مجدي انت الرئي ناي أمرار حاتجهات ناي أمرار حتعرن رأين بقلت ملاختيو كبر بريزيدنت نتسرع كبيرو يوم جميرمو بيرو دما مصرايوم بتقا بيرو النابلو كسابزي أسفحمو بحر دار حزي بس جمرنا مجدي حد عمد كل تعمد انت نسره بركة النت وقبت زخانة كتما ببركة إثيوبيا ترازي كونتس ببركة أفريقيا أزيا وقبت كتما مقانت قليام اتهم قدما منستر بحر دار ابوش صقم كين كاون ملمع كم زكال مرأيا كتما يعلوم كيلوش كتموش راوتشاتشن የባህር ዳር ለየት የሚያደርገው ካብ ናይ ካልኦት ከተማታት ስራሕትና ናይ ባህር ዳር ፍልይ ዘብሎ መርኣያ ጽንዓት ምዃኑ እዩ ኣብ ውሽጢ ጸገም ኮይንካ እውን ምልማዕ ከም ዝከኣል መርኣያ ከተማ እዩ ኣርባ ምንጭ ተሰሪሑ እዩ ልምዓት ኮሪደር ተጀሚሩ እዩ በአንጻራውነት ሰላም ዝሐሸ እዩ ጅማ ተሰሪሑ እዩ በአንጻራውነት ዝሐሸ እዩ ባህር ዳር እውን ብመንጽር እዚ እንትርአ ኣብ ውሽጢ ጸገም ኮይንካ እውን ሕልምን ትግሃትን እንተሃልዩ ከባቢ ምልዋጥን ልምዓት ምምላእን ከም ዝከኣል ዘመላኽት ኮይኑ እየ ረኺበዮ قدماي منستر أبي أحمد لومي شمون تمقابيت كلتشحن 17 عام تمرت أب كتما بحر دار ترخيبهم سرحتي المعاد كوريدر تا كتما انتو قبنيوم بحر دار تفترون تباب سبن تدميرهم بزبلت أصباقا يدمقوا كم زلو قليصهم كابزين العلين ختو قبدمات وساخي سرحتي كم زحطو أنفتا غميتهم وعلي سممع بريتوريا بقبو تتقبار يقبر بزي بصنحو أب هزبي كفترو زغيل حدقا كم زت حساسبو تجراي ديمقراسياوي بارتي أفليتلوم تي بارتي أبيت صحفتو أبزهابو غازيتا مجلسي بمسارات وعلي بريتوريا عنكز عسرته حقافاي جزاوي ممحدار كلو صاوعي تقريب اللوم مراسلام مرسا بدكتور دبرتسيون زمرح ጉጅለ ሕወሓት ውዕል ስምምዕነት ፕሪቶሪያ ብዝጻባ አግባብ ዝትግብሮም ዘሎ ፍጻመታት ህዝቢ ንሓደጋ ዘሳጥሕ ብምዃኑ ካብ ዝተግባሩ ክእርነብ ውድብ ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ጻውዒት ተቅሪቡ ሕዚ ዝረአ ጸገም ውዕል ስምምዕነት ፕሪቶሪያ ብግቡእ ዘይምትግባሩ ዝወለዶ ምዃኑ ዝገልጽ ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ውዕል ስምምዕነት ፕሪቶሪያ አንቀጽ 10 ብዝፈቅዶ አግባብ ክጣየሽ ምግባር አካል ፍታሕ ምዃኑ ብኣቦ መንበር ውድቡ ዶክተር አረጋው በርሀ ብምባል አዘኻኺሩ ስምምዕ ፕሪቶሪያ بملؤነት ተግባራዊ ምግባር ስምምዕ ፕሪቶሪያ بملؤነት ተግባራዊ ስለ ዘይኮነ እዩ ዝኹነታት እዚ ተፈጭፉ ዝንሄ ስምምዕ ፕሪቶሪያ ብፍላይ ከዓ አንቀጽ 10 እንታይ ዝብል ሓቋፋይ ዝኾነ ጊዜያዊ ምምሕዳር ክምስረት ኣለዎ እዩ ዝብል ሓቋፋይ ማለት ኩሎም ዝምልከቶም አካላት ፖለቲካ ፓርቲታት ክኾኑ ይኽእሉ ሲቪል ማሕበራት ክኾኑ ይኽእሉ ኩሉ ዝምልከቶ ናይ ሃይማኖት መራሕቲ ክኾኑ ይኽእሉ ዝምልከቶም አካላት ዝሳተፈ ጊዜያዊ ምምሕዳር ክምስረት ኣለዎ እዩ ዝብል እዚ ግን ኣይኮነን እዚ ብዘይ ምዃኑ ከዓ ሓደ ፍንጫል ናይ ህወሓት ስልጣን ስለ ዝባሓቶ ንሱ ንገዛ ረብሕኡ ንገዛ ጥቕሙ ስለ ዘውዕሎ እዩ ስለዚ ሕዚ መፍትሒኡ ክንርኢ ከለና ናፍቲ ፕሪቶሪያ ስምምዕነት ምምላስ እዩ بمسارة وعلى سممعنة بريتوريا ጊዜያዊ መንግስት ኮይኑ ይመርሕ ዝጸንሐ አካል መዝነት ኣብ ምዕዳል ዘመክሕ ትግበራ ከም ዘይነበሮ ኣብቲ መግለጽ ዘዘኻኽሩ አባል ማዕከላዊ ኮሚቴ ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ኣይተ ገብረ ገርግስ ጊደይ ጉዳይ ተመዛበልቲ ወገናት ብመንጽር ፖለቲካዊ ረብሓ ንግልጋሎት መዋዕሉን መንግስቲ ከጣይሾ ይግባእ ኢልና ኣብ እንምዕዶ ጊዜያዊ መምሕዳር ተመዛበልቲ ካብ መኽሰብ ፖለቲካ ብዝረሓቐ አግባብ ሰብአውን ዜግነታውን መበገስታት መሰል መሰረት ብምትሓዝ ማሕበረሰብ ዝተሓቋቆፈሉ ዘላቂ ፍታሕ ክነንብር ትልመለና ኢሎም የተፈናቃዮችን ከፖለቲካ መጠቀሚያ ውጪ አድርጓቸው ባካቸው ይሄ ሰዋዊነት ነው ሁለተኛ ዜግነት ነው ተመዛበልቲ ንረብሓ ፖለቲካ ይተውዕልዎም በይዛኹም እዚ ዛዕባ ሰብአውነት እዩ ሲዕቡ ድማ ዛዕባ ዜግነት እዩ ዝኾነ ዘይዕውት ፖለቲከኛ ኣብ ቃሕ ዝበሎ እንዳተሰአ ተመዛበሊ ሞይቱ ተመዛበሊ ጠሚዩ እሞ ድማ ባዕሉ ነቲ ተመዛበሊ ዝግሑል ኮይኑ እንዳሃለወ ነዚ ዝኣመሰለ ንመራኸብቲ ሓፋሽ ብምጭዋይ ፍልፍል ረብሓ ይግበር እዩ ዘሎ ኣብዚ ዛዕባ ቀንዲ ዕማምና ተፈናቐልቲ ንመኽሰብ ፖለቲካ ምስራዕ ንጎኒ ጌርና
بسلام عرقن ناب مربتهم كملسو كنصعر ندلي حلاف بيت صحفة تግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ አይተሙሉ ብርሃን ኃይለ ንሐሳብ አይተገብረ ገርግስ ግደይ ብዝስዕብ ይራጉዱ ብርክዝ በለ ህዝብ ተፈናቀለ ህዝብ ኣለና ህዝብ ንሱ ንሕና ከም ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ናይ ፖለቲካ መንገዲ ክንገብሮ ይንደልን ከምቲ አቶ ገብረ ገርግስ ዝበሉ ሓደ ብዘላቅነት ክፍታሕ ኣለዎ መብዛሕትኦም እቶም ናይ ፖለቲካ ነጋዶ ነቲ ተፈናቀል ንተፈላለየ ናይ ፖለቲካ ረብሓ ክነጉድሉ ኢና ንርኢ ንሕና ካብዚ ውፅኢና ሓደ ህዝብ እዚዩ ዘላቅ ፍት ኣብ መንጎ ህዝብታት ተፈጢሩ ዘሎ ግጭት ኣብቲ ንይበፅሕኒ ናይ ማንነት ሕቶ ዘሎ ብሕገ መንግስታዊ መብት እዩ ስለዚ ብሕጊ ክፍታሕ ብዕርቂ ብድርድር ክፍታሕ ዘላቅ መፍትሒ ክኸውን ውንስኡ እውን ኢልና ስለንኣምን ኣብኡ ትኪርና እንዳሰርሕና ፀኒሕና ኢና ሕጂ እውን ቀፃሊ እውን ትዴፓ بخمي يخسرح مالتي نمحبر سباو قلقالوت زتسرعون أي منجست ناوتي نتقم بوليتيكا ودابة كم زوعلون فلتين هزولو مكتل أبوهم برتقراي ديمقراسيا وبارتي أيتها تسقاو قبع سرع منجستا ومسرح كساعة زرقح أبتخبا بزلو زي حقا ومن كسغاس نمعقات ودابوهم أكال جيزيو من محدار مقاد كم زدلي حبيروم أبتقراي تحتات النتون اللي موزحتيو زرافي خمتان تولتو زرافي ورق اللو زرافي مريت اللو تفلاليو نورة حزبي نايقل لخا ناي مقبار اللو خمتري بارا ما زوزنهو بملؤون تسيرو تحتات النت بلا اللو حزب تقراي دما بمعارة تتقامنت لكقبريو وانا تقالسو خلتش عن 13 عامة مرت تتعيشوا بصنح جيزاو من محدار قدام ريحنا توسيدو ينقصاغ زصنحه تግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ካብ ዝሓለፈ ተሞክሮ ብምውሳድ ህዝቢ ኣካል መፍትሒ ሓሳብ ብምግባር ግድኡ ምውፃእ ከም ዝደሊ ሓቢር ኣሎ عبي سنسرعات إفطار أدوابي حدنة المكبار نزعب بمخانو تساتفتي حمشاي مرا قبري إفطار أدوابي قليتهم مسارتنا محمد القادر زراري بوملو قتلو قاربيو ያው በየአመቱ እየተሻሻለ ድምቀቱም እየጨመረ በበዓመቱ እናተመሐየሸ ድምቀቱ እናወሰኸ ይዝመጽ ዘሎ ብፍላይ ዝናይ ለምዘበን ውድድር ሒፍዝ ቁርዓን ተወሲኽዎ በመምጽኡ መንፈሳውነቱ አበሪኽዎ እዩ እዚ ፕሮግራም ይፍጣር ኢትዮጵያ ከም ሃገር ምስ እስልምና ዘለዋ ምትእስሳር ዘለዋ መስሕብ ቱሪዝምን ካልኦትን ንምልላይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ማሕበረሰብ እስልምና ንሰላምን ፍቅርን ዘለዎ ተበግሶን ዘርኢ ብምዃኑ ደስ ዝብል እዩ إفطار بقارة سنافطر إفطار بحبار كنفطر كلنا منفس حد متحققاز يعبيو حدنتون يقول بيتيو قرعانا ومن قدون نزويو زمهر أكبر هاجر يمتو وندمهتو تشالو كابز تفلاليا كللات تتأكب عدومي زلو إثيوبياوينات وهدتنا حدنتن فقر هاجرن زرقيلو عبي سنة سرعاتيو كمزا أمسلو مدبات نحبرتن نسلاموي حبراو قعزون مسارات زنبرويهم زاري إفطار عندنتن يتوبيان عندنت نايلوم عنتي إفطار حدنت إثيوبيا مالتهم بهير سوات بفقري بحبارن زنبرنا الله هاجر ممسكريو سناي مثل هاجر نعلم نرئيلو فصاميو أنصراوي سلام بمهلاو سرعة المعات بزحشة بركي فتصم كمزلو نبرتي كتما بحردار حبيروم اتي استرخب أنصراوي سلام بميت مخكرن مصنع كمزاد لدما تقليزلوم ساميالي فرو عزراري بوملو كمسعوك قربيو سلام لولم نجار أسفل سلام نخل نجار وسانيو سنة سلام كندي زاكل واقع كم زخفل كل يفلتيو أبز حلف أحد عامة منفغن كنتات من نبابرونا أزجو كبيدن تنكساقسنا مئتاوزين خللو كنتات نيروم بالما مكاكر يمتع شجر بودان بزي من مخخارنا زمات أتأقم نهزبن مفرعين تنيو قديوم ننحد حدنا مكتال بتعامي يزحزن مسيل ينبرو سلام هنيتا قدمي له زنبرو كنتات سلام أزجو زت حساس بينيرو كم كل الكونا كم كتما أزوجة جنغ نيرو يخون مبر حزي تنتصار زخون سلام له سرحة تات المعات دما تتنا خيرهم زقط الكونا تاتيزلو بحر دار كاب زنبرات باغة وسيخة زتبغت له كونا تاتينا نعزب زلنا أهم بسلام باللباتاتشنم نروحشنم كبفيتو لمعات خونا من نبابرو كاب قدم حزين نبزحش خونا تات سلام تملسنا إنا بسلام وسينا بمئتو من نوابرونا إننا مرحنا إنا نركب لعلو خلو نحنا سلامنا ندلي أهو اللي دمو بتشالو نتابع بالدرجة أنصارو السلام يتعينو تنتصار سلام يزولهم محبر السبب نابا سرح وفيرو إنا تنغاغ حيو
ሕዚ ዘሎ ሓፈሻዊ ምንቅስቃስ ጸገም ዝነበሮ ክሳብ ዘይመስል ዝሐሸ እዩ ብመዳይ ልምዓት እውን ዝሐሸ እዩ ጽቡቕ ምንቅስቃስ ልምዓት እዩ ኣብዚ ከተማ ዝረአ ዘሎ ኩሉ ክግንዘቦ ዘለዎ ነገር ግን ክሳብ ሕዚ ዝሰኣናዮም ነገራት ብዙሓት እዮም ስለዚ ኩሉ ሰብ ብባዕሉ መነጽር እዩ ከስተውዕል ይግባእ ትልቁን ሚና መንግስት ቢወስድም እቲ ዛዕበይ ጉዳይ መንግስት ዋላ እኳ ተኾነ ኩሉ ማሕበረሰብ ነንባዕሉ ክመኻኸርን ሰላሙ ክሕልውን ይግባእ ለወደፊቱ በሚጠቅመን መደማመጥ መወያየት ምድምማጽን ምምኽኻርን እዩ ዝጠቕመና ሃገራት ዓለም ነንባዕልና ንምዝራግ በጀት በጅቶምልናዮም ስለዚ ብናታቶም ውዲት ነንባዕልና ክንናቆራ ይግባእን ተመኻኺርናን ተመዓዒድናን ብሓባር ጠጠው ክንብል እዩ ዘለና ኣብ መንጎ ክልል ኦሮሚያ ዞባ ምብራቅ ወለጋን ኣብ ክልል ቤንሻንጉል ዞባ ካማሽን ዝርከቡ ማሕበረሰባት ሰላም ንምዕሳል ባህላዊ ስነ ስርዓት ዕርቂ ተሳሊጡ ጸብጻብ ዛህራ መሐመድ እዩ ሙሉብርሃን ግርማይ ክተቕርበያ ኣብ መንጎ ክልል ኦሮሚያ ዞባ ምብራቅ ወለጋን ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዞባ ካማሺ ዝርከቡ ማሕበረሰባት ዝተሳለጠ ባህላዊ ዕርቂ ኣብ ክልሎም ብዛዕባ ዘሎ ኩነታት ሰላምን ተመዛበልቲ ናብ መረበቶም ኣብ ዝምለሱሉ ኩነታት ጠመተ ዝገበረ እዩ ኣብቲ ስነ ስርዓት ዕርቂ ዝነበሩ ተሳተፍቲ እቲ ዝተሳለጠ ኮንፈረንስ ሰላም ከም ዝሓጎሶም ሓቢሮም ሓበራዊ ሰላም ንኽምለስን እቶም ዝተመዛበሉ ዜጋታት ናብ መረበቶም ክምለሱ ኣብ ምግባር ብፅሒቶም ከም ዝዋፁ ኣፍሊጦም እዮም ደስ ብሎኛል በነ በበኩሌ በመጀመሪያ ላይ ራሱ ብወገነይ ብጣዕሚ ደስ ኢሉኒ እዩ እቶም ሽማግለታት ዕርቂ ኣጀማምሮኦም ፍትሓዊ ነይሩ ብወገነይ ሕጉስ እየ ጉሙዝን ህዝቢ ኦሮሞን ብሓባር ዝነብሩ ህዝብታት እዮም በርቀ ሰላሙ ዙሪያ በጣም ጥሩ ስራ ነው እየተሰራው ኣብ ዙሪያ ዕርቅን ሰላምን ዝተሰርሐ ስራሕ ብጣዕሚ ጽቡቕ ስራሕ እዩ ምክንያቱ ማሕበረሰብ ጉሙዝን ኦሮሚያን ኣብ መንጎኦም ጽልኢ የለን ግና ድማ ውልቃዊ ረብሓኦም ኣቀዲሞም ንኽጻልኡ ዝገብሩ ውልቀ ሰባት ኣለዉ እዮም ነዚኦም ጸረ ሰላም ንዝኾኑ ሓይልታት ብሓባር ክንቃለሶም ከም ዝግባእ ግንዛበ ወሲድና ኢና በተደረገው ዕርቅ ትልቅ ጠቀሜታ አለው ብዬ አስባለሁ እቲ ዝተገብረ ዕርቂ ዝለዓለ ረብሓ ኣለዎ ኢለ የዛምን ምክንያቱ ቅድም ክብል ዝተመዛበሉ ወገናት ብምክንያት እዚ ዕርቂ ናብ መረበቶም ክምለሱ እዮም ዝብል እምነት ስለዘለኒ ዝናብ እውን እናመፀ ስለዝኾነ ናብ መረበቶም ተመሊሶም ኣብ ልምዓት ክነጥፉ እዮም ዝብል ተስፋ ኣለኒ ናብ ስሩዕ መነባብሮኦም ንክምለሱ እውን ይምነም ክልቲኦም ህዝብታት ኣብ መንጎኦም ዝተገበረ ዕርቂ ብምኽባር ሰላም ህዝቢ ክረጋገጽ ኣብ ምግባር ብፅሒቶም ክዋፃው ከም ዝግባኡን ኣመሓደርቲ ክልቲኦም ዞባታት ኣፍሊጦም እዮም ውጡ መኒ ኬኛኒ ገማገመና ወል በቀቴ ጅሩ ህዝብታትና በብቦትኡ ተመዛቢሎም እዮም ዘለው ብምክንያት እዚ እውን ከምቲ ንሓስቦ ክንሰርሕ ኣይከኣልናን ግን ድማ እቲ ሕዚ ዝተፈጠረ ሰላም ኩልኻትኩም ሓሪስኩም መነባብርኩም ንኽትመርሑ ዝገብር እዩ ኢድ ሰብ ምርኣይ ዘይትደልዩ እንተደኣ ኮንኩም ንዓኹም ምሕጋዝ ቃል ኣቲና ኢና የተፈናቀሉ ዜጎች በሙሉ የኢትዮጵያውያን ዜጎች በሙሉ የሆነን ዝተመዛበሉ ዜጋታትና በሙሉኦም ኢትዮጵያውያን ብምዃኖም ኩሉና ተሓባቢርና ዳግም ናብቲ ዝነበረ መነባብሮም ክንምልሶም ይግባእ ነበርቲ ዝኸባቢ እውን ተመዛበልቲ ንምቕባል ዘለዎም ድልውነት ብግልፂ ከርእዩ ይግባእ ክንሕግዞም ይግባእ ሕዚ ድማ ዜና ዕዳጋ ኣብ ኢንዱስትሪታት ሞጆን ኣዳማን ዘጋጥም ዝነበረ ምቁራጽ ሓይሊ ንምንካይ ዝርግሐ መሰረተ ልምዓት ኤሌክትሪክ ከም ዝተሰርሐ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ሪጅን ኣዳማ ኣፍሊጡሎም ኣብተን ከተማታት ንዝርከቡ ኢንዱስትሪታት ዝቀርብ ሓይሊ ዘተኣማምን ጽሬቱ ዝሓለወን ንምግባር እናተሰርሐ ምዃኑ ተገሊጹሎም ዳይሬክተር እቲ ሪጅን ኣይተ ጣሃ ኣሕመድ ከም ዝገለጽዎ ኣብ ውሽጢ 8 ኣዋርሕ ኣብ ከተማ ሞጆ 35.6 ኪሎ ሜትሮ ከምኡውን ኣብ ከተማ ኣዳማ 28.5 ኪሎ ሜትሮ ዝርግሐ ማእኸላይ መስመር ከም ዝተሳለጡ እዮም ገሊጾም ካብዚ ብተወሳኺ ንወለንጭቲ 23 ኪሎ ሜትሮን ከተማ ዲክሲስ 11.4 ኪሎ ሜትሮን ዝርግሐ ማእኸላይ መስመር ከም ዝተዛዘመ ተዛሪቦም ብሓፈሻ እቲ ዝርግሐ መስመር ልዕሊ 1500 ህንፀት ፓሎ ከም ዝተወገነ እዮም ኣብሪሆም ዘሎም ዝተሃነፁ መሰረተ ልምዓታት ኤሌክትሪክ ኣብ ሞጆን ኣዳማን ኣብ ዝርከቡ 20 ኣፍሬት ኢንዱስትሪታት የጋጥም ዝነበረ ጸገም ምቁራጽ ሓይሊ ንምንካይ ዝሕግዝ ከም ዝኾነ ድማ ተገሊጹ ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ወጻኢ ክሰግር
بريزيدنت أمريكا دونالد ترامب بزعبا سمع دو مبال توخسي روسيان يوكرينن صباح مس بريزيدنت روسيا فلاديمير بوتين كم زاتيو أفليت أملهم أبزي سومن بزحات سرحتي مسرحهم بمحبار بزعبا دو مبال توخسي حدا وسان زينا كم زهلو دما حابيرهم يوم بريزيدنت دونالد ترامب زي زبلو قدمي سومن ملكتنياتات أمريكان يوكرينن أب سعود عرب تأخيبهم لثلاثة معلتات توخسيدو يبليو أب زبلو حسابات زوريا دحري مزتايم يتباهيلو لهم صباح كايدو زتباهل زت سلكي كلتيوم مرحتي أب قديات مريتين تكالات مفلفل حيلين كم زخون دمام دونالد ترامب نغازيتنياتات تزاريبهم يوم أمونغو روسيا يوكرينن سلسة عمتات صرح كينات دون مبال لعلت عرينا تخيداب زول اللوان روسيان يوكرينن تمالي أقامشت متقعتي درون يكايدا كم زنورا دمام BBC تقبتي بلوم أب موداتا كان قند زينات زعلتي كزخاخركم قدامي منستر أبي أحمد لومي من قصقاس لمعات كوريدر كتما بحر دار تعذيبهم ኢትዮጵያ ቁጠባዊ ውህደት አፍሪካ ዘቀላጥፉ መሰረተ ልምዓታት በመናጽ በትኩረትና ስራት ምዃና ተገሊጹ ካብ ዜና ወፃኢ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ስምምዕ ደው ምባል ተኩሲ ሩስያን ዩክሬንን ምስ ፕሬዚዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ከም ዝትዩ ኣፍሊጦም ባርከስ ተመልከቲ ማድ ዜና በዛዚምና ስለምክታልኩም አዚናን መስገን ሰላም